منهنجو نالو آ سوهم گجواني. منهنجي اسڪول جو نالو آ Sindhu education society English medium school. مان هڪ بيت ٻڌائيندس. هڪڙي هئي باني، هڪڙي هئي باني، سانانگ جي هئي ناني، سانانگ جي هئي ناني، ساڍي ڏهه جي هئي ڏاڏي، سا ڪتي جي هئي ڪاڪي، ساتي ساچي تي جي هئي چاچي، ساتي ساچي تي جي هئي چاچي، سا باوري جي هئي ڀيڻ، سا باوري جي هئي ڀيڻ، سا سين جي هئي سيڻ، سا پوپٽ جي هئي پڦي، سا پوپٽ جي هئي پڦي، ۽ ماڪوڙي جي هئي ماسي، ۽ ماڪوڙي جي هئي ماسي. جنهن جي هلي نه ڪنهن جو وس. هڪ راڻي هئي سياڻي، هڪ راڻي هئي سياڻي، جنهن جي هئي اباڻي، جنهن جي هئي اباڻي، اهڙي هئي اباڻي، اهڙي هئي اباڻي. Thank you.